دنیا پیدا ربی ٹکے ددی دو معنی دی یو معنی دا دنا یدنو مطلب دنا بگیر پروت چی نیجدی دنو پربی کی دا نیجدی کی دو تو ہوئی دنیا نیجدی دا سنگ نیجدی دا اولنے مطلب دا دی نیجدی دا مطلب ختمی دو تا نیجدی دا زر ختمی نباتی کی دویم نیجدی دا مطلب دا چی منگ تا نیجدی دا منگ بکی اسی گو بچیم پا گیری اخبال دنیا جون پا کی تیرو دریم نیجدی دا مطلب دا چی سو کوشیشو کی اغتا ملاوی گی نیجدی دا دویم معنی دا دا دنی عربی کی اٹھا که دنی دا غینو بلا دنیا غسل شوی دا ای حقیر دنیا حقیر دا زیم کتا هر یو معنی استعماله نو تو بوشوی کوئی چی نیجدی دا هم خبر واضح دا او کوئی چی حقیر دا هم خبر واضح دا او دا دوان معنی بگی دن پرتی دنیا حقیر دا او دنیا نیجدی دا چی ختمش دا دی که صرف تی بدی که سوچو کو نو دنیا سر بستا زرن نلگی دیکی چی اوشی چی زر ختمی گی اگر سر چا زرن نلگی یو چوشی حقیری نا اغسر دا چاب یا دا غشی سر زرن نلگی ایتا پا دا حقیر شیر ہے حقیر سر بسکی در دنیا کا تعریف دے اللہ رب العزت پا قرآن کی ہوئی اور دیر عجیبہ خبر کری دا رب العالمین دلی مخلوقات و خالق دا جو خبی پوارے چی دا دنیا سنگا دا و آخرت سنگا دے اللہ پہ خب پوہ دے بیدن رب منگ نہیں پوہ مخلوق دا آگر ہے اگر پہ خپل دے دی خپل مخلوق پہ بارک ہوئی وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبُهُ وَلَهُ او ندے جون دے دنیا مگر لوبی دی پالتو کرو نہیں لوبی دی پالتو دی دیتا لوبی ہوئی کر